جئي جهوليلال دوستو ٿڌڙي ماتا جي ڪٿا ڪيئن ڪجي يعني شيتلا ماتا جي ڪٿا انهن جو ڀڄن استتي اکڙيون ڪيئن پوڄجن چلهه ڪيئن ٺاهجي اهي سڀ ڳالهيون مان توهان کي ٻڌائيندس ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان چاهي اهو سنڌي کاڌو هجي سنڌي ٽريڊيشن هجي سنڌي ڪلچر هجي هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. ٿڌڙي مطلب شيتلا ماتا جي پوڄا جنهن ۾ اسان ٿڌو کاڌو کائيندا آهيون هڪ ڏينهن پهريون ٿڌو کاڌو ٺاهي رکندا آهيون اور ٻئي ڏينهن تي اهو کائيندا آهيون جنهن ۾ اسان لولو، ڪوڪيون، ستپوڙا، تريل ڀاڄيون، سڪيون ڀاڄيون ان سان گڏ پالڪ، ڏهي وڙا، کٽو ڀت اهي سڀ شيون کائيندا آهيون اور انهن سڀني جي ريسيپي جيڪا آهي منهنجي چينل تي مان اپلوڊ ڪئي آهي تان سرچ ڪندو ملي ويندو ته ضرور چيڪ ڪجو. جيئن مان ٻڌايومانو ٽيجڙي کان هڪ ڏينهن پهريون اسان کاڌو ٺاهي رکندا آهيون جنهن ۾ لولو ڪوڪي اهي سڀ ته هوندو آهي ان سان گڏ ڏهي رٻڙي اهي ضرور هوندا آهن اور گڏ مکڻ جيڪي ماتا کي چاڙهبا آهن ته ڏهي به رات جو اسان ڄمائي رکندا آهيون ۽ صبح جو اکڙيون پوڄن ڪندا آهيون پر رات جو جيڏي مهل اسان جو سڄو کاڌو تيار ٿي ويندو آهي لولا ڪوڪيون سڀ ڀاڄيون وغيره تيار ٿي وينديون آهن ته اسان چلهه کي ٺاريندا آهيون ته اڄ مان پهريون توهان کي ٻڌائيندس چلهه کي ڪيئن ٺارجي ته سڄو کاڌو تيار ٿي وڃڻ کان پوء ٿلهي کي يعني پليٽ فارم کي سڄو صاف ڪري وٺنداسين اور جنهن مان اسان ڳڙ مان لولا پچايا هئاسين ته ان مان ٿورو سو جيڪو ڳڙ جو پاڻي آهي ان ۾ کير ملائڻو آهي ڏسو اهو اهو ئي باسڻ آهي جنهن ۾ مان لولي جو اٽو ڳوهيو هو. اهو اسان هڪ ڪٽوري ۾ ڪڍي رکنداس. هاڻي گئس کي صاف ڪري وٺنداسين. کاڌي پچائڻ کان پوء سڄي گئس خراب ٿي ويندي آهي ته ان کي صاف ڪري وٺنداس اور ان تي جل جو شنڊو جيڪو ڳڙ ۽ کير جو پاڻي ٺاهيو هوسين ان جو شنڊو هڻڻو آهي. ان کان پوء اسان وجهنداسين ڪچا چانور، تل ڪڻنداسين، سندور جو ٽڪو. جن باسڻن ۾ اسان روٽي ٺاهي هئي سي جيئن تئو، تئي کي رکنداسين، ڌوئڻو نه آهي، جنهن ۾ اسان پچايوسين اهو ئي تئو رکنداسين اسان. باسڻ جن ۾ اٽو ڳوهيو، چڪلو، ويلڻ، اهي سڀ جيڪي برتن آهن اسان نيڪسٽ ڊي تي استعمال نه ڪندا آهيون نه ئي اها گئس ٻاريندا آهيون. ان تي به شنڊو هڻنداس پهريون جل جو ان کان پوء ڳڙ ۽ کير جو. ان کان پوء جيڏي مهل اسان لولا پچايا هئاسين ته ٽي لولا جيڪي آهن پوڄا جا ننڍا ننڍا ٺاهبا آهن. هڪڙو هتي گئس تي رکبو آهي، هڪڙو مندر ۾ ۽ هڪڙو نياڻيء کي ڏبو آهي. ٿورا سا چانور ۽ سندور جو ٽڪو هڻنداسين. اور اهو اسان هتي سڄي رات گئس تي ئي رهڻ ڏينداس گڏ اهو پاڻي به رکي ڇڏينداس. سڄي رات اهو رکڻو آهي. ٻئي ڏينهن صبح جو اها پهريون اسان درياء پروان ڪنداسين. لولو، ڳڙ ۽ کنڊ جو پاڻي ۽ چانور اهي جيڪي اسان پوڄا ۾ وڌاسين انهن کي اسان درياء پروان ڪنداسين. باسڻ هتان هٽائي ڇڏينداسين ۽ ڌوئڻ ۾ وجهنداسين پر ياد رهي اهي باسڻ اسان کي استعمال نه ڪرڻا آهن نه ته ته توهان اهي باسڻ هتي ئي رهڻ ڏجو. اور سنان ڪري پاڻي کڻي اينداس لوٽي ۾ ڀري ڪري سنان ڪرڻ مهل ڇهه لوٽا پنهنجي مٿان وجهڻا آهن اور هڪ لوٽو ڀري ڪري لاسٽ وارو گئس تي رکڻو آهي اهو ٿڌو پاڻي هوندو آهي ان ڏينهن اسان تيل صابڻ اور گرم پاڻي جو استعمال بلڪل نه ڪندا آهيون سنان مهل. اهو ڪلش جو لوٽو جنهن سان اڳيان اسان پوڄا ڪنداسين ته اهو پاڻي استعمال ڪنداسين ان ۾ اسان جيئن مان ٻڌايو ڇهه لوٽا پنهنجي مٿان وجهڻا آهن ۽ ستون لوٽو جيڪو آهي اهو گئس تي رکڻو آهي جيڪو لولا پچائيندو آهي اهو اها پوڄا ڪندو آهي ڪلش تي اسان هڻنداسين تلڪ سندور جو تلڪ هڻڻو آهي هن طرح لائنيون ڪڍنداسين پنج ڪي چار به ڪڍندا آهن پورب پشچم اتر دڪشڻ چار ائين لائنيون ڪڍندا آهن اور جيڪي اکڙيون آهن اکڙين تي اسان هڻنداسين تلڪ اکڙين جي پوڄا ڪري رهيا آهيون گهر ۾ اور ساڳي اکڙين جي پوڄا مندر ۾ ڪيئن ڪجي ان جو ويڊيو مان اپلوڊ ڪيو آهي ڪجهه پارٽ مان هن ويڊيو ۾ به وجهندس ته ضرور چيڪ ڪجو اور رات جو جيڏي مهل اسان لولا پچائي کياسين لاسٽ ۾ ڇولا به پسائي رکندا آهيون ڇولن سان اسان پوڄا ڪندا آهيون ته پهريون اکڙيون کنيون آهن ٻيو ڇولا اور ٽيون لوٽو کنيو آهي جنهن ۾ جل جيڪو سنان ڪري ستون لوٽو ڀري آيم انهن ٽنهي شين جو استعمال ڪنداسين هاڻي اسان پوڄا ۾ ته پهريون سڀني کان پهريون ٽي اکڙيون جيڪي آهن اسان هٿ ۾ کڻنداس اور ان سان گڏ کڻنداسين اسان يارهن ڇولا ڪي ست کڻندا آهن ڪي نو اور ڪي يارهن ته اسان جي گهر ۾ يارهن ڇولا کڻندا آهن ته هتي مان يارهن ڇولا کڻي رهي آهيان گڏ وجهنداسين اسان ڏهي جيئن مان چيومانو ماتا کي ڏهي ڏاڍي پريه آهي پوڄا ۾ به ان جو استعمال ٿيندو آهي ته ڏهي هڻنداسين ٿوري اکڙين تي اور جيڪو جل ڀريوسين اسان ان مان اسان ڇنڊو هڻنداسين ان تي هڪ سير ٻه سير ٽي سير چار لاکڙو ساکڙو ننڍي مائي وڏي مائي لنگهي پئي پار ديوي راني تون ٿڌو ڪر ٺار ائين اسان کي ٽي دفعا چوڻو آهي پهريون کاٻي هٿ ۾ پوء ساڄي هٿ ۾ وري پوء کاٻي هٿ ۾ اور هر دفعي اسان ٽي اکڙيون کڻنداسين. ان ۾ هڪ ٻي به ورڊنگ آهي جنهن ۾ چوندا آهن هڪ سير ٻه سير ٽي سير چار لاکڙو ساکڙو ننڍي مائي وڏي مائي پٽڙا پوٽڙا ڀائرا اٻ پيرو ڪٻ پيرو سڀ لنگهي پيا پار. ديوي راني تون ٿڌو ڪر ٺار. ائين ڏسو مان ٻيون دفعو اهو کنيم هاڻي ٽيون دفعو وري کڻنداسين اسان. ائين ٽي دفعا ڪرڻ کان پوء اهي اکڙيون جيڪي آهن اگر توهان گهر ۾ پوڄا ڪري رهيا آهيو ته اهي اکڙيون اسان گهر ۾ گئس تي رکنداسين شام تائين رکڻيون آهن پهريون لوٽو رکنداس ۽ ان جي مٿان اکڙيون ۽ ڇولا جيڪي اسان پوڄيا آهن اهي رکنداس ۽ مندر ۾ اگر اسان ڪيون ٿا پيا پوڄا وڃي ڪري ته اهي اکڙيون مندر ۾ کڻي وڃبيون آهن ۽ اتي چاڙهبيون آهن. ڪجهه گهرن ۾ اکڙيون پوڄن گهر ۾ ٿيندو آهي ۽ ڪجهه گهرن ۾ وري اکڙيون پوڄن مندر ۾ ڪندا آهن جتي ڪٿا ٻڌڻ ويندا آهن ته جيڏي مهل ڪٿا ٻڌڻ وڃجي ته جيڪا اسان روٽي ڪئي هئي سين هڪ ڏينهن پهريون ٿڌو کاڌو اها سڄي ٿالهي ٺاهي ڪري مندر ۾ کڻي وڃبي آهي ۽ اتي اکڙيون پوڄن ڪبو آهي اچو ته مان اهو به توهان کي ٻڌايان ٿي پئي. ته اهو مندر ۾ کڻي وڃجي اتي پوڄا ٻڌجي ۽ انهن اکڙين جي پوڄا ڪبي آهي ڏسو وچ ۾ هڪ مٽڪو آهي جنهن ۾ پاڻي ڀريل هوندو آهي ان ڪٽوري ۾ پهريون اکڙيون رکبيون آهن ان سان گڏ ان ۾ شيتلا ماتا جو لاڪيٽ رکڻو آهي ان طرح هوندو آهي اهو تلڪ لڳائبو آهي ڇولا وجهنداسين گڏ ڏهي ۽ کير به وجهبو آهي ان ۾ ۽ ان کان پوءِ پوڄا چالو ڪبي آهي پوڄا ڪرڻ مهل هٿ ۾ ڪي اکڙيون کڻندا آهن ڪي ڇولا کڻندا آهن ۽ ڪي اکڙيون ۽ ڇولا ٻئي گڏ به کڻندا آهن هتي اسان کي پشپا آنٽي پوڄا ڪرائي رهيا آهن ته هٿ ۾ ٻه ٻه ڇولا کڻندا سڀ ڪي ٻه ڇولا کڻندا آهن ڪي يارهن ڇولا کڻندا آهن. پهريون ساڄي هٿ ۾ کڻڻو آهي پوءِ کاٻي ۾ وري ساڄي ۾ ائين ٽي دفعا ڪرڻو آهي هٿ ۾ ڇولا کڻنداسين اور ڏسو هن طرح چوڻو آهي. سير ٻه سير ٽي سير چار ننڍي مائي وڏي مائي لاکڙو ساکڙو پٽ پوٽا ڀائٽيا ابسرو ڪبسرو لڳي پيو پار ديوي راڻي تنهنجي آڌار بول شيتلا ماتا ڪي جي هاء هاء. ائين چئي ڪري هر ٽائيم ڇولا جيڪي آهن اسان کي ان ڪٽوري ۾ وجهڻا آهن هاڻي ٻيو دفعو اهو هٿ ۾ ڇولا کڻڻا آهن هاڻي کاٻي هٿ ۾ کڻنداسين ۽ واپس چونداسين هڪ سير ٻه سير ٽي سير چار لاکڙو ساکڙو ننڍي مائي وڏي مائي پٽڙا پوٽڙا ڀائرا ڀاٽريا ڪوٻ سيرو ڪوٻ سيرو لنگهي پيو پار ديوي راني تون هي آڌار. ائين چوڻ کان پوء ڇولا جيڪي آهن ڪٽوري ۾ وجهڻا آهن ائين ٽي دفعا ڪنداسين ان مٽڪي کي پڪڙي ڪري سڀ چوندا شيتلا ماتا گيرڙو ري گيرڙو شيتلا ماتا گيرڙو ري گيرڙو ماتا کي لوڏو استي او گيرڙو گيرڙو جيڪو آهي اهو گهر ۾ به ڪرڻو آهي مان هتي مندر جو ڏيکاري رهي آهيان ننڍڙي سي مٽڪي يا دلڙي کڻي ڪري اهو گهر ۾ به ڪبو آهي يا لوٽي ۾ ڪجي. اچو ته ٿڌڙي ماتا جي ڪٿا شروع ٿا ڪيون پيا. اها هڪ دفعي جي پراڻي ڳالهه آهي. هڪ دفعو ماتا شيتلا سوچيو ته مون کي ڌرتيء تي ڪير مڃيندو آهي؟ ۽ پوڄيندو آهي ته ماتا هڪ گانو ۾ ٻڍي عورت جي روپ ۾ آئي ۽ اچي ڏٺائين ته هتي هن جو ڪو به مندر ڪو نه هو. ماتا شيتلا ان گانو ۾ گهمي رهي هئي ته ڪنهن هڪ گهر مان چانورن جو گرم پاڻي ڦٽي ڪيو، جيڪو ماتا جي مٿان ڪري پيو. ماتا جي شرير تي ڦوڪڻا ٿي پيا ۽ ماتا کي جلن ٿيڻ لڳي. ماتا پيڙا ۾ هتي هتي گهمي رهي هئي. هڪ ڪنڀارن جيڪا مٽيء جا مٽڪا ٺاهيندي هئي، ان ڏٺو ته هڪ ٻڍي عورت جيڪا جلي وئي آهي، ان جي شرير تي ڦوڪڻا ٿي پيا آهن. اها سهي نه ٿي سگهي. هن امان کي سڏ ڪري چيو، امان، هت اچي ويهه ته مان تنهنجي مٿان ٿڌو پاڻي ٿي وجهانء. هيء اندر مٽڪو کڻي آئي. ۽ ماتا جي مٿان پاڻي وڌو ۽ چيائينس، امان، منهنجي گهر ۾ روٽ آهي، جيڪو رات وارو آهي ۽ ان سان گڏ رٻڙي ۽ ڏهي به آهي، مان اها ڏيانء ٿي توکي کائڻ جي لاء. ٿڌي ڏهي، رٻڙي ۽ رات وارو روٽ کائي ڪري پوء امان کي ڏاڍو آرام آيو ۽ جلن به گهٽ ٿيڻ لڳس. پوء ڪنڀارن چيس، امان، ويهه ته وار لساڙي چوٽي ڪيانء. جيئن هيء ڪنڀارن ڦڻوٽي سان وار لساڙڻ لڳي ته ڪنڀارن ڏٺو ته امان جي مٿي تي هڪ اک آهي. اها ڏسي هيء ڏڪي ڀڄڻ لڳي. امان چيس، پٽ ڀڄ نه، ڏڪ نه، مان ڀوت نه آهيان نه مان پريت آهيان، مان ماتا شيتلا آهيان. اهو چئي ڪري پنهنجي اصلي روپ ۾ اچي وئي. چئن ڀجائن واري هيرن جواهراتن سان سجيل ۽ سهڻو مٽڪ پاتل هيس. ڪمارن ماتا کي ويهارڻ لاء جڳهه ڳولي رهي هئي. ماتا کي چيائين ته مان غريب آهيان، منهنجي گهر ۾ ويهارڻ لاء آسن به ڪانهي، توهان کي ڪٿي ويهاريان؟ تڏهن ماتا ڪنڀارن جي گهر ۾ بيٺل هڪ گڏهه تي ويٺي. هڪ هٿ ۾ ٻوهاري ۽ ٻئي هٿ ۾ مٽڪو کنيو. ٻوهاريء سان ماتا هن جي گهر جي سڄي دريدرتا ۽ غريبيء کي ميڙي مٽڪي ۾ وجهي ڦٽي ڪيو. ماتا چيو ته مان تو مان ڏاڍي خوش ٿي آهيان، تو مون کي ٿاڌل پهچائي آهي، توکي جيڪو گهرڻو آهي گهر. ڪنڀارن چيس، جيئن اڄ منهنجي گهر جي دريدرتا دور ٿي آهي، تيئن جيڪو به توهان کي ڀڳتي ڀاو سان ٿڌو جل، ڏهي ۽ پاروٿو کاڌو چاڙهيندو، ان جي گهر جي سڄي دريدرتا دور ٿي وڃي، سهاڳڻين جا سهاڳ سلامت رهن، انهن جي گود هميشه ڀريل هجي، ڌنڌي واپار ۾ هميشه برڪت هجي. ماتا اهو ٻڌي چيس، تٿاستو. جيڪو به ٿڌڙيء ڏينهن ورت رکندو، ٿڌو کاڌو ماتا تي چاڙهيندو، پاڻ به کائيندو، ڪٿا ٻڌندو ته انهن جون سڀ مرادون پوريون ٿينديون. بولو شيتلا ماتا ڪي جئه. اهڙي نموني هڪ ٻي به ڪٿا پرسڌ آهي، جنهن ۾ ٿڌو کاڌو نه کائڻ جي ڪري انهن کي ڪهڙو دک ڀوڳڻو پيو. مان اها به توهان کي ٻڌايان ٿي پئي. هڪ دفعو هڪ ٻڍي اما ۽ ان جون ٻئي نونهرون ٿڌڙيء لاء ٿڌو کاڌو تيار ڪري رهيون هيون، ڇو ته اسان ٿڌڙيء تي ٿڌو کاڌو کائيندا آهيون. ٻنهي نونهرن کي ڪجهه مهينا پهريون ئي ٻار ٿيا هئا. هو سوچي رهيون هيون ته اسان اهو ٿڌو کاڌو کائينداس ته هن کاڌي ڪري اسان جا ٻار بيمار نه ٿي پون. ته هنن ڇا ڪيو، چوريء گرم کاڌو ٺاهي ڪري کاڌائون، جنهن ڪري شيتلا ماتا ناراض ٿي وئي ۽ انهن جي پرڪوپ جي ڪري ٻار بيمار ٿي پيا. هنن کي ياد آيو ته اسان ڪهڙو گناهه ڪيو آهي. هنن وڃي پنهنجي سس سان ڳالهه ڪئي. سس چيو ته اهو ماتا جي پرڪوپ ڪري ٿيو آهي. هاڻي به ٻئي سال توهان ٿڌڙيء جو ورت رکجو ۽. ٻئي سال هنن وري شيتلا ماتا جي پوڄا ڪئي، ورت رکيو، ٿڌو کاڌو کاڌائون، ماتا کي کاڌو ارپن ڪيائون، ماتا کان ڀل بخشايائون ته هنن جا ٻار ٺيڪ چڱا ڀلا ٿي پيا. بولو شيتلا ماتا ڪي جئه. ماتا جي ڪٿا ڪرڻ کان پوء گهر ۾ يا مندر ۾ اکڙين جو پوڄن ڪبو آهي. اکڙيون جيڪي آهن مٽڪي يا لوٽي ۾ وجهي ڪري هن طرح لوڏو ڏبو آهي ۽ چئبو آهي. ان کان پوء شيتلا ماتا جي استتي چوڻي آهي. لوڏو ڏيندي چئبو آهي، سانوڻ ماجي ستهه آئي، جهوليون ڀريون ڏي. جهڙي ستي سيتلا، تهڙو مون ڪري. ستيء ڄاوا ست پٽ، جنهن سان گهر سوهي. نيلي گهوڙي جو چڙهي، سو ستيء سهاڳ. پٽ کٽي گهر آيا، وريو منهنجو ڀاڳ. ڀائر کٽي گهر آيا، وريو منهنجو ڀاڳ. ستي اوڙي، ستي پاڙي، ستي گهر آئي. ائين ٽي دفعا چئبو آهي. ڇولا ۽ اکڙيون جيڪي آهن، اهي مٽڪي ۾ وجهبا آهن. او چئبو آهي، سانوڻ ماجي ستهه آئي، آئي ڪرشن پڪش، جر پياري ٿڌا ڀوڄن ڏي، جهڙي شيتلا ماتا، تهڙا تون ٿڌا ڀوڄن ڏي. اور لاڪيٽ جيڪو آهي اهو پاڻيء ۾ ائين ٽي دفعا وجهبو آهي ان کان پوء اکين تي ڇهائبو آهي اور چپن تي ان طرح جنهن سان اکين کي شيتلتا ملي ته اهو اکين کي پهريون ڇهائبو آهي پوء چپن تي ڇهائبو آهي. ان کان پوء پلئه پائبو آ. پلئه جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي ضرور چيڪ ڪجو اگر توهان کي پلئه ٻڌڻو هجي ته. ان کان پوء پرساد ۾ براهمڻي اسان کي ڇولو ڏيندي آهي جيڪو بنا چڪ پائڻ جي ڇولو کائڻو آهي مطلب ڏند نه لڳائڻو آهي ان کي اور ان کي اڳري وڃڻو آهي. اگر گهر ۾ ڪيون ٿا ته جيڪي ڇولا پسايا هئاسين ان مان هڪڙو کائڻو آهي. جل ڏيندا آهن، تلڪ لڳائيندا آهن ۽ پنهنجي سامرٿ انوسار اسان کي دڪشڻا به ڏيڻي آهي. ان کان پوء پنڙو ڏيندا آهن. پنڙو سون جو پرتيڪ آهي جيڪو اڄ جي ڏينهن پائڻ ڏاڍو ضروري هوندو آهي. ان جو پنهنجو ئي مهتو آهي. جيئن مان ٻڌايومانو اهو پنڙو جيڪو آهي سون جو پرتيڪ هوندو آهي مندر ۾ ٻانڀڻيون ڏينديون آهن پر اگر توهان گهر ۾ ڪيو ٿا ته هن ريت ٺاهڻو آهي ڏسو ڪپان کڻنداس اور هيڊ ۽ پاڻي ۾ آڱر ٻوڙي ڪري هن طرح اسان کي پريس ڪرڻو آهي اهو اسان جو پنڙو تيار ٿي ويو جيڪو ساڄي ڪن ۾ اسان ايئرنگ ۾ پائيندا آهيون. ان سان گهر ۾ سک سمرڌي ايندي آهي، خوشحاليء جو پرتيڪ آهي اهو. اهڙي نموني اسان شيتلا ماتا جي پوڄا ڪندا آهيون، مندر مان پرساد وٺي ايندا آهيون. جيئن مان ٻڌايومانو مندر جي هڪ ٿالهي ڪڍندا آهيون، هڪ ٿالهي اسان نياڻيء جي ٺاهيندا آهيون، ان کان پوء گهر وارن ۾ اسان ورهائيندا آهيون. صبح جو ۽ منجهند تائين موسٽلي ماڻهو ٿڌو کاڌو کائيندا آهن پر رات جو گهڻن گهرن ۾ گرم ٺهندو آهي پر جيڪو ماڻهو يعني جيڪا عورت ٿڌو کاڌو ٺاهيندي آهي يعني لولا جيڪو ٺاهيندي آهي اها سڄو ڏينهن گرم کاڌو نه کائيندي آهي صرف ٿڌو کاڌو کائيندي آهي. اهي ڪجهه ڳالهيون آهن جيڪي مون کي لڳيون مان توهان کي ٻڌايان ڪوشش ڪئي آهي مان سڀ ڳالهيون ڪور ڪيان اگر توهان کي لڳي ٿو مون کان ڪائي ڳالهه رهجي وئي هجي ته مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته مان ڪوشش ڪندس اها به مان شيئر ڪيان سڀني سان جئي جهوليلال جئي ٽيجڙي ماتا. اور ها هڪ ڳالهه سڀني جي ريسيپي جيڪي ٿڌڙي ۾ اسان کاڌا ٺاهيندا آهيون انهن جي ريسيپي مان اپلوڊ ڪئي آهي اهي به ضرور چيڪ ڪجو منهنجي چينل تي اٿو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد جئي جهوليلال.